بے پرواہ کی اللہ رے ولرا دخل فراخینا فراخی د فضل د خدایش تگا مانسر کا خاون تے گنائی خزے پر خدا نے خزرا وہ تو پرواہ مکو خدا بدل بل لار جوڑے وہ ساتھ بدر کی کہ خزے تو گنائی نو خاون تو ہی خپکے گا وہ ساتھ بخدا در کی ذکر اللہ و ساتھ فراخ فضل والا دے حکمت والا دے وَلِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ چونکہ احکام نہ سیاسی ختم کر آخر کے تفصیلی توحید پیش گئی لقدائے احکام نے رسو توحید بیان کرو کر در احکام نے رسو توحید بیانی کہ مسئلہ بے توحید نہ دی توحید ادلتا پر للہ ما فی السماوات کرا درے کرت ذکر کرے خدا درے کرت دے تا تکرار نہ ہوئی بلکہ دا ہر یو فیدی دریو فیدو دا پارے جدا جدا رہا ہوئے یو مقام دا تقوی ہے صرف خداینا یرا کوای شریک و سر مجوڑوان ولی زکا چی للہ ما فی السماوات و ما فی الارض دا بدے سرو لگے وہم مقام دا حاجت غفتلو دے حاجت چگواڑے نو صرف اللہ نہ غواڑا غنی دے ولی زکا جن للہ ما فی السماوات و ما فی الارض حاجت رواغا دے غنی دے کان اللہ غنی ترے مقام دے کار ساز ہے کار چی جوڑے کار سازی جوڑے ناغو پیو اللہ جوڑے زکا چی للہ ما فی السماوات و ما فی الارض و کفا باللہ وکیلا ارے اس طرح فائدہ ذکر کرے نرد دے شرک پہ تصرف پسنگا اول دے دے استقاء دپارا دویم دے دے طلب الحاجات دپارا دریم دے دے وکالت و کارساز دپارا فرق پتا خاص دا اللہ اختیار کی رائے چیدی اسمانون کیا چریز مکہ کی اور یقیناً حکم ورکڑے منگائے کسان تجور کرے شے کتاب تاسن مخیم وَإِيَّاكُمْ وَتَاسُمْ دا حکم نے اتقوا اللہ جو خدایو گنائیں اتقوا اللہ سی وحد اللہ یرد اللہ نولی کوئے زکا چلی اللہ ما فی السماوات اللہ قادر دے گا کیا ہوئی وَإِن تَكْفُرُوا کتاسو ٹول کفر کتا شرکم اللہ سرو کو دا خدای خلاف مونگو دری جزا پڑتا فلا یضرہ خلافکم ضرر نور کی اللہ تعالی تستاسو کفر حدیث کی راضی لو ان ربکم یابسکم و انسکم و جنکم تاسو انسانانو پیریان تاسو لوان دوج دا کټول شي کان ولا اشقا قلب رجل منکم ټول د ابلیس پشان ته بدبخت شي کنه نو دا الله په بات ہے کہ سکن کمه نراولی و ان تکفروا لا یذروا کفرکم ولی ذکر چې الله پار جائے چې اسمانونو زمکه کې الله تعالی دې غنی سائل شي غنی نه حاجت غواړه کنه تعالی طلب الحاجت دپاره دریم دے دا اللہ اختیار کی رائے چیزے اسمان نظمکہ کی ذکرنو کفا باللہ وکیلا کہ کفا باللہ رہو ومزن وم کرت ہوئی کفا باللہ وکیلا کافی دے اللہ مددگار کارساز بل مددگار تاجت نشتا کنی بیا خدے کافی نشو کہ وکالت کو سر شرک ہے نبیارے بلکہ بیا خدے کافی نہ گانے سکے سنگ وکیل مددگار دے اختیار ہوگو رکھا این یشا کاغو غاڑی نو فناب کی تاسو ټول لرے خلق و رابولی نور خدای را کولی شی چدا مشرکان ټول لري کی ذری په ذہن نور راولی اللہ پارسی باندې قدرتم لري دا ټول توحید دے وکیل دے اللہ قدیر دے اللہ غنی دے اللہ حمید دے اللہ نو للہ ما فی السماوات و ما فی الارض
من کان یرید ثواب الدنیا دا حصہ چ ختم ہی کنا آیت کی ترغیب ذکر کی دویم آیات کی دفد وہم بینو حساب ختم دا سم چ اور دا دے بانے چ عمل کہے کنا نہ عمل کا ان کی دو قسمیں سوک پدے بانے دا دنیا دا پارا عمل کئی سوک پدا آخرت دا پارا عمل کئی اللہ انہیں آواز دنیا پہ اولے غواڑے سوک چو غواڑی پا عمل خپل بانے ثواب الدنیا من کان یریدو بعملی عمل چکی عمل دستو دا پارے کی دنیا دا پارے کی نکور دے مقام کے اصل کی تفسیر ہو من کان یرید ثواب الدنیا مکی ترجو نوتی ہی منہا آل عمران ویلو کنا دائے پقرینوا دے مقام کم تقدیر کہ دنیا پارے اوسر عمل کینو دا دنیا کے بے والی آل عمران ویلی اوسر پینز سلویخ کی ومن یرید ثواب الدنیا نوتی منہا لیکن دیکھ کہ ترغیب داریں کہ فعند اللہ ثواب الدنیا والآخران فلیطلبوہما خدای سره او بدل دنیا دا آخرت وارشتہ دین دوار دن طلب گئیم الک عمل خاصم کہے کنا صرف دنیا لے ولی کہ خدای سره خود وارشتہ نو دوار دا پارے کہو دوار تے وارے فعند اللہ ثواب الدنیا والآخران فلیطلبہما منہو دا دوار دے دخدے نواڑی واللہ سوری بیار سینی یا ایو الذین آمنوا دا آخر کے دفد وہم قانون ترتیب بیان شو تدبیر منزل و سیاست مدن اس بعض خلق چرے دا قانون پٹئی بعض خلق پرے کے رچا لحاظ کئی تو اللہ جی یہ رکھ سڑے پکی تو زان دا پارا سراؤ جوڑئی یا دا مون پلارو دا رشتہ دارو دا پارا پکی سے لحاظ کئی یا دا مالدار سڑی دا مالدار لحاظ کئی یا دا غریب سڑی دا غریب لحاظ کئی صاحب جائز ہی ہوگا نا آخر کے اللہ دے پاروئی چھ زمان پا قانون کی دا لحاظون انتاسو نشیت ہو ماں چیز سوئے پرے بکلکیا لحاظ کو ماں کرے دے اللہ ہوئی تو زمان زیاد لحاظ ہونے سے بولے اے ایمان والاو شیطا سوکلک پہ انصاف قوامین آگے تو کہتا قوام مبالغہ راوڑی یا تکرر من القیام کہ بار بار پہ انصاف آنے الاڑی بار بار الاڑی سمانا ہمیشہ ادرے گئے پا قانون دے انصاف پانے چکم پدی صورت کے بیان شو پر ایک لکش ہے انہا خود ہے بلکہ شہداء للہ بیان کو ان کی دا حق شہم دا خدای دا پارا شہم شہداء للہ شہداء شہادت سے یہ حق بیان ہونا کہ گواہیوں کا سے بیان ہونی گواہی دا معاملات یاد ہے نا مراد بیان دا حق کوئے دا خدای دا پارے کوئے اگر کدا بیان دا حق نقصانی استاسو پا نفس نمانی استاسو پا مور اپلارو استاسو پا رشتہ دارو حق مسئلہ کے کہ پخبل عیب کی پتا کی راضی مانے پائے سڑے حق پٹھئی دا خبل نفس ہوئی یار دا عیب کو پما کے دے کنا اس کو زخل کو تایا منائی ہوئی چتا کسی دا عیب ہوئی خیر دے بیانے کا گنن دزان نیم لرے کا گنن دارنگی کلب عیبی نقصانی پا مور اپلار کی نو بیانے کا اور تکنا چی بابا دزان لرے کا رشتہ داروں کی وجہ تا نقصانی نو بیان کا اور تکنا چی شہادت المعاملاتوں میں بدیبانی چاہیے ان یکن غنیًا او فقیرًا ان یکن کے سر ان یکن المشہود علیہ آغا سوک سے تپا بانے بیان ورکائیں
کاغ مالدار یا فقیری نبیام اللہ تعالیٰ دے مہربان پائے ماندائی لحاظ مم نہ کہے مالدار ہے وجیم غریب لحاظ بن کہے غریب ہے وجہ خدے پہ قانون کے بولے خدے پریبان ڈیر مہربان نے خدے پہ خپل مہربانی کرے تا مہربان تاجت نشتا اور بیان دا حق کے بعد مالدار سڑی لحاظ ہم نہ کہیں اور بیان دا حق کے بعد غریب دا غریب لحاظ ہم نہ کہیں یار دے غریب دے پریج اس خاتون خوری عرص سے کہ مڑا سے رزق والا خراب ہے ہوئی نہ حق کی دا لحاظ دا فقیر ہے مکو فلا تتبعوا الهوى دائبن تفریق کلک شے دا فیصلے کو ہے مذہب و خواہش پسی خواہشوں نے داؤ کا نچتو کو حق کی نقصان جوڑ کے ولی کو خواہش سے لاڑے ننتا دلوا بوڑے لادنان فلا تتبعوا الهوى ان تعدلوا مانس لئلا تعدلوا یو تفسیر داؤ مجھے خواہش پسی دے پارا چادل بون کی گورے خواہش کے عدل نہیں گورے یا مورزین عن العدل مجھے خواہش پسی جراز کوئے دا عدلنا خواہش اتباع ہم نہ کہے وہ سوئی گورا مخیر تمائے حق مپٹا داغے اس وقت طریقے نور ذکر گئی بائے سڑے حق پٹئی بلئی اللسان اس صورت کے تیسو کنے جب التاوت بیان بکی لیکن جب لگواڑو لبد طرف تا یا اعراض کی چھ نہ بیان ہوں دا حق اللہ وی کتاسو تاوے جب دا حق نام یا مخڑوے دا حق بیان ہونا یقیناً اللہ تاسو بعملنو خبردار دیں حقیقت بانے پوئے دینے صاحب بدر سرو کی حق پہ اس طریقہ بانے میں پٹاؤ وہی تیر صورت پورے بیان کے تریمہ حصہ اس دے دینا گو رہے تریمہ حصہ صورت دے دینا اختتام پورے بھئی داو مشتملی پر تری بابونو باندھے احکام ختم کر احکام دا تدبیر منزل و دا سیاست دیکھی زجرون دی منافقان و یہودیان ہوتا لکاول ایسا کی سنگو کنا تا مستقل ایسا دو دے پارا پر ایک درے بابو نے جوڑ کا اول باب دے جنا یو سل نہ سلوے خیال 149 پری باپ کی زجر نے منافقین ہوتا بیان دا قبائے خداغی دائی بدے یولس و ذکر گئی باب سنگ گئی اولنی آیات کی ذکر دا مقاصد اور باؤ دا یو عنوان ہوئی سید باپ سرنامہ ہوئی آگے پسی یولس قبائح دا منافقین ذکر گئی قبائح کی تخویف اخروی و سر 20 سلوے خیاتنا قبائح کی ختم ان المنافقین فی الدرک الاسفل من النار یہ منافقہ کچھ پلٹ سے گرے فرق بشی کہ توبہ و بات انہوں بیان دا شرائط دا توبے یو سلسپک سلویخ کی راشد توبہ و بات ہے دویم بابو گورا دیوسل 50 سیات نا یوسل ناش پہ تبوئی بھئی 169 پوری پری باب ثانی کے زجر دے کتاب ہوتا جواب تو سوال داغی پر 2 طریقوں باندھنی سوال یہ 50 کے ذکر دے یسألک الکتاب ان تنزل علیہم کتاب من السماء داغیت و جوابون یو جوابون الزامی جواب چکئی کنا
پائے کی بیان کی یویش قبائح دادے یویش 21 قبائح بیان یوشل اور دغت اسباب دا تحریم کہ طیبات دربانی کم وقت پری بنشی کر تاس دا قبائح ہوا رہے سویم جواب تحقیقی اور کئی ویوسد درش پیتا آیت کی اِنَّا أَوْحَيْنَا إِلَيْكَ كَمَا أَوْحَيْنَا إِلَىٰ نُوحٍ ایوسد شپکش پیتا آیت کی لَٰكِنَّ اللَّهَ يَشْهَدُ بِمَا أَنزَلَ إِلَيْكَ أَنزَلَهُ بِعِلْمِهِ یہ تحقیقی جواب ہے یا تخویف دے اوسلوش پیتنا ان الذین کفروا دعوت تخویفات دریم باب د صورت تر اختتام پائے کہ اصل مسئلے تو رجوع گئی آخر ترغیب ورکی طاعت رسول تے اوصل او یا کی یا ایھا الناس قد جاءکم الرسول رسول اللہ زد تابعداری کا ہے سنگ تابعداری کے دویم رد شرک اعتقادی و بیان د دلائل د عبدیت د عیسیٰ علیہ السلام و شرک د عیسیٰ نوانے رد کی یا اہل الکتاب لا تغلو فی دینکم اے مجانو عیسیٰ نو شرک مکو ہے عیسیٰ علیہ السلام دخدے زویم مگنے شرک اعتقادی رد کی اور شرک دولدیت یا رد گئی یا ترغیب اور کی اتباع قرآن تے اسل پنجا ہویا کی یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم کار دلیل راغلے دلیل تابعداریو کہنو جنت تب لڑشے آخر کو یہ حکم یاد ساتھ ہے ظلم تنو نشی پر زنانوں کی چکم فین دے آیانی اللہ تی اگر تا حکم نے میراث ہوئی کنا اگر پا آخر کی راوڑے دا پار دلے چی آخر دا اول دا صورت سرے ہوئی اگرنلی شی اور دا صورت مقصد معلوم شی کہ مقصد دا صورت شرک رد کولو مقصد دا صورت ظلم لر کولو دا زنانونا اس کا اختتام پری طریقہ مانی کرے دے اول آیات کی عنوان دے اور ذکر دا مقاصد و ارباؤ سلور مقصد سری توحید دے صداقت رسول صداقت کتاب ایمان بالآخر اجدا نمانی نو گمراہی کن منافق بانی شرط کن لاول بدا کرنامہ کیری قرآن عجیبہ ترس ہوتا یا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ یہ مومنان سر توحید مسئلہ مکہ ہے بولے اللہ نے دیولی یا الذین آمنوا آمنوا دیکھ کی بیعت توجیہ ہے یو دانے یا الذین آمنوا باللسان آمنوا بالقلم اور جب مومنانوں وجب تاسا مناوی آمنا نراشد ایمان فضل کے استاد امنو باللہ ضرورت ہے اور کچھ کے سرنامہ دا منافقین دا بات کنا وقلی آمنا ہوئے فضل کی ایمان کی رہا یام دے یا لذین آمنو اے مومنانو آمنو دومو علی الایمان کلک شے پہ ایمان باللہ میں شگیری کوئے یقین ساتھ ہے ہمیشہ پا اللہ پر رسول اور پائے کتاب جنازل کرے پر رسول اور پائے کتابوں جنازل کری مقصد قرآن نام والکتاب الذی انزل من قبل ضد جنس سے الکتاب گن کتابوں نے الکتب پمانا دے تاولے توائی ذکر چاک کو فروق باللہ شرک کو دخل احکام نمنل یا ملائکو نے انکار پایا کتابوں اور رسولانوں نے رد رستنینا یقیناً گمراہ دے دے پتا سے گمراہ شلری دادا حق نام من اے منافقانو
پخلی چا مننا ہوئے کنا تو پاس بڑے کی زان کلک کا کفر ہونا کی گورے گمراہ بچی داو سرنامہ عنوان الباس دیتا ہوئی وہ سیدھا منافقانوں قبائل شوروں کر دائی بدے بیانی ان الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا بعض تفسیروں نے استدلالی کی دا جی یہودیان مراد دی ایمان راوڑو پا موسیٰ علیہ السلام بے کفر کرو تو زمانہ پس ثم آمنوا بے ایمان راوڑو بے کفر حکم یا آخری نبی رائے نے ازدادو کفرن فکافر شول اللہ تبخانہ نے کہی وہ عجیب خبر دا چتا آغا یہودیان دی دا موسیٰ علیہ السلام دا زمانے نراجوان دی را روان دی یو نبی منیو بل نہ منیو بیا ایمان روڑی بیا کفر کی طرح خیرہ دا پاس دا یہودیانو خوانا نے دا منافقانو بات سے ددی تفسیر دار داد منافق ایمان ذکر کی ایمان منافق سے ان الذين آمنوا مرة ثم كفروا اخرى ثم آمنوا مرة ثم كفروا اخرى خلق ایمان روڑی کلا نو بیا کفر کئی کلا بیا ایمان روڑی کلا نو بیا کفر کئی کلا ثم ازدادوا كفرا بیا کلکشی پا کفر بانی تر مرگ پوریم دائمانا ازدادو عبداللہ ابن عباس پا مطلب ہوئے اگوی ثبتو علیہ حتی ماتو کلا منی او کلا نمنی آخر ام پدے بانی مرشی چرے کافری کن نند اللہ چری توس بخنو کی کہ کافر مرد نہ خدا کو نہ معاف کرے ولا لیہدیہم سبیلا انا با اللہ دیتا توفیق ورکی اللہ رہے دنیا کی سوال داو چیز دادو مانا وشوئے دا مرگ زیادہ دنیا ترتب سے نہ صحیح کی جواب داو کا ندے اللہ جدیدہ سبخنوں کی انا اللہ ورسیدی داری دنجات تاہم دار دا جنت نبے بخیو نبے جنت تبوزیم یہدی سبیلا ہدایت منگا ویلو کنا ہدایت کلپ آخرت شیط سمرت التوفیق ہوئی جنت ترسول اللہ بدی جنت تن رسیم داگور دا منافق سڑی اول قباحت دے ذکر چدا داغا تعریف دے منافق ستوئی آمنو سم کفرو آمنو سم کفرو آمنو سم کفرو رسی کر بشر المنافقین بشر ہوتا تحکمہ نوے گا خبر کا دا منافقان سے بے شکتی لعذاب دے ترناک داولے الذین یتخذون الکافرین اولیاء دین اور قبائح کو ہے دا خلق دی جنیسی کافران دوستان سواد مومنانونا مائلی دا مسئلہ آل عمران را روان کڑیوا آل عمران کی ویلو لا یتخذ المؤمنون الکافرین اولیاء اے مومنانو کافرانو سرا ولایت مکوئے داغی تابداری مکوئے دائی مرگتیا مکوئے لیکن منافقان را لد کافرانو مرگتیا کئی یتخذون الکافرین اولیاء داولی کئی یبتغون عندهم العزہ دا عزت کوئی جدی نہ چاہتا تپوس کاؤں دیوئی منگا خبر عزت نہ خراب ہو ہر چا سر جی دمگا میل ملاپ و غم خاتیدہ اچھی سوک سوئی نہ بس منگا رائی خبر منو دان دا بیزتین ساتھ اللہ یہ خواہ آیتی طلب کی دائی اغی سر عزت یقیناً اختیار دے عزت ہوا اللہ لے ٹول عزت کو خدا اور کئی نصر بلنے والے واڑے
فإن العزة لله جميعا وردت تو یہ عزت للہ جميعا. سورت منافقون کے اوپر اتوئی اتم آیات وللہ العزت ولرسولہ وللمؤمنین. عزت اللہ لرزے رسول لرزے مومنان لرزے. دیکھ تعرض را گئے تتخوی ٹول دا خدای حد دین دا رسول مشتار مومنان مشتار. تعرض منک ہے جواب کو تطبیق در نام دے اختیار دے ان العزت للہ جميعا. اختیار دے عزت دے اللہ لے ٹول. ال عمران ویلو چ تو زمن تشاک دی صورت آ خبر ہو سورہ منافقون کے لام دے اختیار نہ رہے ات لام دا توصیف دے اتصاف کی اور تو بے عزت صفت اللہ دے و عزت رسول اللہ مشترے عزت مومنان اللہ مشترے. ابتدا مانا ہے اتصاف اور تو خدارے ازان زن عزت دیتا ہے. منافق سڑی دویم خصلت دارے چی کافران مرگری کئی دائی تابداری کئی. دریم صفت دارے چتے عزت داغی نغواڑی عزت عزت تو ترے پر عمل کی قانون شرعی دستور نساء جاری کا منافق دے ارد امریکی والا خپکی اگی سرائے ولایت نہیں والے تا عزت آئی نغواڑے نہیں بدل سے عزت در کی. وقد نزل علیکم فی الکتاب ان اذا سمعتم آیات اللہ یکفر بها. اللہ دری پر مخ کی خبر رد گئی کہ ما تاس تمخ کے ویلو مخ کے اوت زما خبر نہ مانی. قرآن کی امداد طریقہ شرح کہ کل حوالہ اور کئی پبل زیبان ان کی آیتین اور اوبال سے خدا دے وجہ نہ کرنے کہ اللہ حوالے ور کری تائیدات را روبال سے دے آیتنا تائیدات مالی یقیناً نہ لے گلے اللہ پتا سبانے پری کتاب کے دے قرآن کے مخیرہ لے گلو چکل تاسو خبر شاید اللہ دا آیتنونا کہ کفر کی پائے اور ٹوکی اور پوری کی نمکین دائی سرام سرائے چاہی ورننو زی پنورو خبروں کے کنی یقیناً تاسو خدائی پشانت شیف گناہ کے. دام سلم تاس تجی کتاب کے مخ کے کڑے دام کم جائے کے کڑے دام سورت انعام کے کرے انعام مکی سورت ہوگا. سورت انعام کے دام مسئلہ کڑے دام اتش پتایتو وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ. کم وقت سے کسانی زمایتون کے خوف کی داغے نہ شرک ثابت ہے اغاق کے اور ترکے نہ گورے اک کینا سے نصیحت ہوتا ہوگا نزدت بیام دلتے دائیں مضمون دوڑو قد نزل علیکم فی الکتاب ان راجی دا بیان دا حاصل دا پارا حاصل داغے آیت دا نعام دارے جانزا سمیتم آیات اللہ یکفرو بیان سمیتم اور اتلتم ہوئی یو مجلس کے ناس ہوئے دا کافرانو دا بیدتیانو مجلسو ٹھیک دا ناس سمانا نوا کچھ کل تاورد جائی دا خدا ہدایت سنمانے کو پرچورو گم کل جائی دا اللہ دا احکام استحضاء شورو کرام ان اذا سمیتم آیات اللہ یا اور دیا خبر شوئی کفر بالآیات دا مختلف مرتبی کار انکار دا خدا ہدایت سنو نہ کئی قرآن پورے ٹوکی کئی پہ وہ مجلس کی یو جلسہ کی کیننے اور سرا دارنگی یو مجلس کی یو جلسہ کی آیت اللہ یکفر بیام
پائے جلسہ کے دخدے دایتون خلاف کی مانا پائے جلسہ کی شرک بدعت کی پائے جلسہ کی وہ ناری والی کی نعرہ رسالت یا رسول اللہ پائے کی داد کفر کاروں نے کی استحضاء لکھی ترک العمل تک پیو مجلس کی دخدے پایتون مان عمل پر خودلی کی عام خبر دا کفر مجلس سے دا شرک مجلس سے دا بدعت مجلس سے دا فسق و فجور مجلس سے سنیمارا کلب دے کلب دے کلب جو کڑے ظالمان لان کے کلب تتلے کلب دے نزگا کلب تتلے نو فلا تخذوا ما هم حتى يخوضوا في حديث غيرهم مکنے ددی سرام جنات وی نورا پاسدیم اک خبر وی نو بیا مورزولا لا تفوزا ما قعود گرا الفاظ ظاہری نہیں مراد دیکھ خدایری جو کینا مانو خیر زبودارے مکرنا مرد دا محاورئی سڑے بھی ٹکٹ گاڑی کے ناس سیٹی اور ترے بولے رہے کبھی ٹکٹ ناس سے وہ بدرے کم کرنا نہ دا مطلب نے ولی دل طرح خطرے فلا تقدما ولی سارے سار نشیدائی طرح سرائے چاہی ورن نوزی پنونو خبروں کے پورا حتی نمالمی تین ندی ویلی جد کافرانو مجلس کے مکینا کینا دے او مطلب دا پارا چاہے کس طرح دین مطلب کے بیان کے لیکن دا کفر پا مجلس کے مکینا دا کفر اور دا شرک اور دا بدعت مجلس جدا دیو جن دی آیت کی لکھی تفسیر قرطبی وحاکوی تخل فی آز الآیت دے کل محدثین فی الدین ومبتدین الائم من قیامت دی آیت کے ہر بدعتیم داخل لیں چکلائی پا مجلس کی بدعات کی نو نبکینی تفسیر قرطبی پڑی کے اصحاب المعاصین داخل لی یو مجلس کی شراب کی لکھی یو مجلس کی جواری کی یو مجلس کی نور فسق و فجور کی نمکینا اور سرا حتی حضو فی حدیث غیر کلا بلا آمشی کنا یو مجلس کی گورا ریڈو پکی وائلی کی بس کی ہوٹل کی دام پڑے کی داخل فلا تخذوا ما انکم اذا مثلهم کتاسو ترکی نے چپ چاپ پورا نام نہ معلوم ہے چپ رد پہ نہ کہیں پیا ہم تاسو دائی پشان گناہگار ہیں داوی تات میری کتاب کے ویلون ولی تاسو خلاف کو ہے جلذین یتخذون الکافرین اولیاء تاسو بیان دائی تابیداری پا کفر و شرک شروع کرا خلچ کہیں یقیناً اللہ برا جمعی منافقان و کافران پا جہنم کی اوزہم ولیدہ منافقوں کافر دے دنیا کے زد آغا مر کرتے آخ وقتنو بس جہنم کی بے اوسر مر کرے کم الذین یتربصون بکم نور احوال لئی گو ہے منافق آری چھ انتظار کی دیستا سپا بارکی پتاک کے ناس کی انتظار وقت دی جر سب کی بکم کے اثر کی معنی جدید حوادثات انتظار کی دائے سلورم خصلت پس کشی ساز دپارا فتحہ دا اللہ دا طرف نام شرط مومنان گٹو کی شرط نام ورطملو کی قالو دیرا منڈی کی ورطوی آیا منگ ستاس مرگری نوسا علم نکم معاکم مانا اس کو زمان سکارون زکت تاثرنم کنی زخستان مرگرے مزور تھا داری پینزم خصلت چر فتح دا پارا دا مال دا پارا مومن توی زستا مرگرے اکر چرتشی کافران دا پارا پرخام کافرم دا پرخ خاون دیکھا دا کافر پرخ سی کلا کلا اللہ غلق گٹور کی
وہ قرآن اگے فتح نہ رہے قرآن نصیب ہوئے صاحب رکھ رہا مشرکان چرتا غلبہ کی دائی برخا سے رہی دی خود دوڑ طرف انہیں پوچھ گئی کا نا لڑکیوں سہیلا قالوا الم نستحوذ علیکم ونمنعکم من المؤمنین تو احسانات سے خیجی آیا منگا غلبہ نشو کولے پتا سبانی جدائی سر مرگرے ہوئے گورا زمگا احسانو منے کمونگا دائی سر یووے کنا نو بیا مونگا پتا سبانی غلبہ کولے شو تاخو تی مونگا سان جدا کرو نو تاخو تی ذکر غالب زمگا احسانو منے استحواذی غلبی تا راگی رول ونمناکم دویم احسان دارے آیا تاسو آیا نیا بچ کرے مونگ تاسو لدہ مومنانونا مونگا تاسو بچاؤم کرے دے ذکر مونگا اس طرح مرگرین نشو دائش پکم خصلت کافر بچ گئی تو کافر تو بچاؤ کوشش گئی تو تیرے بچ بس اللہ با فیصلو کی تاسو ترمین کو قیامت فیصلہ عملی ای چرے نور کی اللہ کافران لرب و مومنان بان اللہ لار دی کافران بانے دا مومنان لار نہیں لار دا غلبی ہے نہیں دیتے دا پارا ہوئے جو قرآن دے کہ ویلی جن کان للکافرین نصیبن ورہ کافران لم برخشتا کنا اللہ برخ جدا شرے و غلبہ جدا شرے کافران لپا مومنان بانے غلبہ نشکے دے معلوم شدہ کلا کلا چی کافر زور ورشی ساسی و برخ دا خدا غلبہ نہ باقی قد کے زور اور نہ یو خدا مانا وہم دار شداد اللہ لوز دے خو مقید دے تفسیر قرطبی ہوئی شرع نور کی اللہ کافراننا علی المومنین و مومنان و مخلصان باندے سبیلا لارد غلبیم مومن نے کامل مخلص کافر و پی غالب نشی تفسیر قرطبی ہوئی اللہ یتواصوا بالباطل ولا یتناہوا عن المنکر ویتعاقدوا عن التوبہ ویسلط اللہ العدو علیہ اللہ اور ٹک داغیلا غلبہ نور گئی تسلط نور گئی لیکن کل چدا مسلمانان پا باطلو کی شروعی منکر شرک و بدت پکی کیو دیئے منع کئینا توبیم نو باسی بس وسیس کو بجور کے اختیں نو خدای پی دشمن با مسلط کئی گئے لا خود اخبر ایمانداری پر اختلاف ان المنافقین یخادعون اللہ نو خصلتوں نے گورا یقیناً منافقان اللہ سر دھوکے کئی اور اللہ بدیل سزا دھوکے ور کئی خطام انا مخی تیرے شوا دا یخادعون وم خصلت تے مخین الذین آمنوا ثم کفروا اولو الذین یتخذون الکافرین دویم ایبتغون عندهم العزة تتریم الذین یتربصون بکم سلورم علم نکم معکم پینزم علم نستحوذ علیکم شپگم یخادعون اللہ وم دھوکے کئی ہلے کئی گا وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ اتم دارے کلچری پاسی کی مانزتن و پاسی کی ناراض تفتس کی یوازی منزے سے بطور مثال ذکر کا مراد تیر الدین کاری فمانزے کے چھ ناراضی منزوا اول ما سواہا ازیا آغا خنور سیزنم بربادی چند ناراضی ولی کئی لا ارجون لہو ثوابا کر ولا تخذون لا ترجع عقابا ترتبی ہوئی دیکھ و ثواب لیسم نہ کئی دد پنیز بانے ددے پر خودن سے گناہ نہ دے فاسی کئی چتاوی نہیں کن جتیوی نہیں سکا ناراض کی
یراؤن الناس نام خصلت ادارے پار عمل کی خلق دریا کئی عمل دنے کے چکئی نو دریا دا پارے کئی کامل دا خیرات کی گرمانزی کارتے کامل دا تصویر ذکر نہ کئی دریا دا پارے کئی لسم دارے جنیا دی اللہ لرم اگر لگم ولا یذکرون اللہ الا قلیلا پورا قلیلا سمنا لگ لگ یادی ڈیرے نے یادی لگ مانا مخکڑو حضرت عبداللہ ابن عباس نے روایت پہ ولو لو کان للہ لکان کثیرا لیکنہ لغیر اللہ یاد دی اللہ لرا کو لیکن دا خدای دا پارے نے یادی خدای خو یاد دی تصویر اڑی تصویرو نہ ہوئی لیکن دا خدای دا پارے خو نہ ہوئی گا داریں گے دا رسول دا سنت مطابق نہ ہوئی نو کم ذکر چر پیدات پر طریقہ باننی اگے تو ذکر قلیل ہوئی کل آدم آڑ پر ذکر کے شمار نہ رہے اگر کڈیر ذکر کئی یول سمدار مزبزبین بین ذالک تو پڑک دی حیران دی پمین زدی دوارو ڈلو کے ذالک بتائی دا مجموع دوارو تراجے تزبزب مانا یو لم دی کی نو بلم دی کی یو طرف تمزی نو بلخوان دی یا مزبزب مانا متردد زب اصل کے تفکول تو ہی کنو زباب تو زبابی اصلے تفکی زان عرفو کے زان نہ تفکی مومنانو اتزم مر کرے نہیں کافرانو تو اتزم مر کرے نہیں لا الہ الا اللہ لا الہ الا اللہ نئی طرف دا مومنانو تا پورا ہوں طرف دا کافرانو تا پورا ہوں حدیث کی راضی کشات العائرتی مثال داغی بیزی چواری راوڑی بین الغنمین کلیو کنڈک تمنڈی ہوئے کل بل طرف بل مقصد تا پارا یوی دا زان سر نگنی تھا تو پہ اعتبار نہ کئی دائیولسم خصلتی دائیولس خصالی آسوک چی اللہ بیلاری کی کنا تا قبائح چی پکرالل توبت نو باسی سب انمو میں آغل اللہ عرض ہدایت یا الذین آمنو ارگلے چی منافق خلق دا کئی یہ مومنت سے خمک ہوگا خاص خطابو صحیح مومنان کریں اے ایمان والوں منی سے کافران دوستان سے وعد ایمان والوں نا دائی مرگر تیام مکوئے دائی تابداری مکوئے ولی آیت تاسو غوار ہے جو گردو اللہ لران فزان بانی دلیل خکارا پر سبب دوستان دائیم خدای دلیل فزان قائم ہے اللہ رضوی میں کہتے کہنا خود دلیل سے خدای طرف علیکم یہ اصل کی علی عذابکم علی عقابکم کتائے چی دا بل سڑے خو کئی کرنا دوستانا وطایا خو منافق دے نستاغا پسیزی نو کند تبری غرزی ان المنافقین فی الدرک الاسفل من النار عیل التقویل یقینا منافق خلق پتبقہ لاندنے کی بھی دو لاندنے کند کی دا منافق سڑی دا کفر چرنیم پٹ پکند کے پروتے پٹ دے خدا والا پائے خطا پٹ دے کہ عذاب عمر پہ چرے بونوں میں تدیلا مددگار مصوب پہ بچ گئی بچاؤ نہیں چاہتا ہم بچاؤ پہ توبہ شترے پہ دنیا سرود توبہ دا ذکر گئی مگر آکتان چی توبہ اکڑا دا نفاق واپس سے نفاق واصلو اندر پارا عمل صحیح کئی اتباع کی دا نبی واتصمو باللہ راٹنگ گئی دخدے قانون لرا دخدے کتاب راٹنگ کر واخلصو دینہم للہ اخلاص دے کو پخفل بند گئے کہ اللہ لرا منافق حاصل کی پدے منافقوں کا
یہ کوئی اعتصام نہ کہو معتصم نو باللہ مانے پہ کتاب اللہ تو خدای کتابیں نہ ٹینگاؤ نور قانون نے رانی ولو کرا تو امدار اخلصو دینہم دے مخلص نو ریا کولا تو بے ویسو سے اخلاص کی اولئک مع المؤمنین دا کسان دا مومنانو در ڈلے ندین فرنا لکی معنی کے جمع بمانے من اولئک مع المؤمنین مانے من المؤمنین شکنا خالص مومن شکنا نصر دے جو اور کئی بل داسے مومنانو تا اجر ویم دا توبہ بیان کرا دا توبہ اللہ علیہ بیان نہیں ذکر جماع فل اللہ بے ذابکم ان شکرتم آمنتم ربط دارے توبہ تذکر پیش کرا چکل توبہ باسی نو اجر وئی سکی اللہ تعالیٰ تاسو بازاب پانے کا تاسو توبے و باز ایمان روڑے دے اللہ توبہ قبل ان کے عالم ما یفعل اللہ بعذابکم تو خدای سکار دے من تو خدای پر کسا فیدشتا چتا صلح عذاب در کئی کلن در کئی ان شکرتم آمنتم کتاسو توبیتا ایمان امروڑو دلتا شکر بمانے توبہ دے ذکر سوال دے سوک نہ گئی تو پورا شکریہ روح تو ایمان کو مختی کا شکریہ کو عمال کرو یو جواب قبل شاکر ہوئی قبل ان کی لا يحب الله الجهر بالسوء من القول الا من ظلم ربط دے مخی سرسرے ربط دے بعض منافقان سرے جواب دو وہم دا منافق ہوئی دازد چی کافران سر دوستانی کو دا کفر کلمے وائم دائی سر مر کرتیا کم تا خود مجبور ہم کنا دائی مگا دا غرض دا پارا کری کریمہ دا کفر کئی کار دا کفر کئی دے غرض لگو اللہ دا کلمات خدا تخواہ نہیں صرف بیو حالت کے خواہ دی اگر حالت کو پتا نگر آگلے لا يحب اللہ الجہر بالسوء من القول نغاڑی اللہ تعالی ویل دپا دے وینا چار مانا پخلے بیانون دپا دے وینا مانا دا کریمین شرک دا کریمین کفر پخلے باندے راوت کر خدای خنگنی اللہ من ظلم مگر دا غجا چپاغوان اکراشی دا قتل اکرا کو پتاوانے نرشے کنی یا منافقہ سب پس مجبور ہے الا من ظلم فرطبید ابن مستنید میں نقل کوئی الا من ظلم من الا من اکرہا کفر وغیرہ فذالک یباح دار اقرار حالت خبر ہے چار بسون مرادے کے سرے چار بکریمین کفر کلمات دا کفر خدای خن نقل مگر داسی کے بڑی بانے کراؤشی نو معاف دے یو خدای آیت کیا مسئلہ عام کہ بسوی من القول ولکی دعا و شرطا تیرے دعا لا يحب اللہ الجار بسوی من القول اللہ نخوخی جار پا خیرو کولوم یو سرے چاہتا خیرے کئی خدای تباہی خدای تلانے تا اللہ تخوخنا دے اللہ من ظلم مگر دا چار طرف نہ چپا ظلم شویم
الا ممن ظلم من بمقدر ہے مگر دا چانا کہ اغبان ظلم کی مظلوم کے تو دعائے شرغواری نہ اللہ تعالی قبلی اتقی دعوت المظلوم. حدیث کی مراجی دا مظلوم دا خیر و نظام ساتا داغو دا استجابت پمن کی برے حجاب مسترے فترسل آہ مظلومان تھا اللہ من ظلمنا سری بیا ربط سے مختصرہ ربط پیدا کیوں کہ بھائی کہ منافقان و خلق بم کلم و منان تخیری کولے چرت دی منگ پسی شیری رنگ بدی بیان نہیں منافق کوئی موحد پس خیرے کی جو خدا خود دے تباہ کی اب خدا دا پنچیری انداز کی دا سی اللہ ہی سیوائے کنا لا يحب زیغو نہ قبلو لا يحب من لا يقبلو مشرک بدتی خیرے کئی نداخو نہ قبلی قبلی کی دا مظلوم سڑی دے خو مظلوم نے دے خو ظالم نے مظلومان خو موحدین اللہ رسولی پار سپوئے ان تبدو خیرن و تفو تاکو انسوئن تخکارا کوئے تاسو خیر قول خیر عمل خیر تو خیر خبر اخکارا کہے خیر عام لفظ ہے تو توحید خبر اخکارا کہے تو سنت اخکارا کہے یا دعا دا خیر کہے چاہتا اخکارا ہو تو خو یا پٹے کوئے یا خیر پٹ ساتی تو سوئی فیدہ رسول اور تافو انسوین یا معافے کوئے چاہتا پتہ ہے نا یا کوئی اسری طرح خیر کہے فیدہ رسائے یا خیر نہ کہے لیکن تو نے خو بچ ساتے خیر نہ شکولے نہ شر نے خو بچ ساتے یقیناً دے اللہ تعالیٰ معافے کو ان کے مقادر سمانا کلچ معافے کہے عفد سو معاملہ عفد سو روانولد کفر روانولد شرک بدت معافان سو غیت روانول ہوئی دارنگی اسڑی دت کنزل اکڑل بدوڑ معافیم کولشی ولی یقیناً دے اللہ تعالیٰ معافے کو ان کے سرد قدرت نام نت معافے کوا توجد عجز نام اکون قدیر اندامان اللہ معافے کئی کر حال دارے چھ قادر دے نتا کو خو قادر نے نتا کو پتری خولا معافے کا ہوگا ان الذين يكفرون دینا دویم باب دری سے نے ادارے یہودیانوں چاہیے خلل کو دے مخی قانون کے دائی زواجر و دائی تخفیفات داغی قبائح پر تفصیلی پیش گئی یہ قبائح صد یسالون مخیر سرس کری یقیناً کسان چے کفر کئی پر اللہ و پر رسولانوں پر دائرہ دلری کوشش کی ارادہ سی کوشش واری چی جدائی پیدا کئی پمنز حکم دا اللہ پمنز حکم دا رسولانوں کے پریم داوئی منگا ایمان لرو پباز رسولانوں کفر کو پبازوں سلورم دا غواری چی جوڑا دی کی پریمینز کے بل اللہ دا سلور خصلت ہے ذکر کی یکفرون باللہ و رسولیہ یریدون دویم یقولون تریم بل یریدون سلورم دا کتابیان کافر دا دشو کنے یہودیان انسان کتاب والا بخدای پر رسولان کفر کو دام صفت دائی شرک کو خدای سر رسولان احکام نمن ویرید ویفرق بین اللہ و رسولی ذری سمانا عام خدا مانا کرے جو فرق پا اللہ و رسولانو کرارے چھ اللہ منی و رسولان نہ منی دا مانا کو غلط نہ خو مخ تیر شو چھ یکفرون باللہ و رسولی شاہ دا مانا کرے جو فرق بین اللہ و رسولی دا مانا چھ بین رسولی رسولان بازی منی بازی نہ منی دا خو رسول تکرار راضی و یقولون نؤمن ببعض خورپسی ہوئی کر
آغا تفسیرون از نسی کی دل ایو دا پریلانو تفسیر و ظالمانو اکو تحریف ہو اگیو گورا دا خدای رسولان مینس کی جدائی نا دا پکارم کہ دا خدای سنگ اختیار دے نعوذ باللہ دا رسولان ہم دا غصے دے خدای سنگ غیب دان دے نا رسولان ہم دا سیدی دا گورا وی دا بیانی فرق کئی ظالم فرق پہنے کہ خدای رسول یو کئی نہ مانے اصل کتاب کا فرقو بین امر اللہ بین حکم اللہ و بین حکم رسولیم حکم فرق کی دا اللہ و دا رسولانو دا حکمونو ترمیان داسو کی پرویزی دا معتزلی دیوی دا خدای حکم منم و دا رسولانو پکے نمانم دا قرآن منم و حدیث نمانم ما تے قرآن نہ پیش کا ما تے حدیث نہ پیش کوا دس خلقو مشتا پر ایک کتاب یانو وہ تو مشتا ایک کتاب والا ہو تا توی ما تا قرآن کیوں خائے الگ والے حدیث نہ مانے انہا لمثل القرآن حدیث کی راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی مان سا احکام پیش کری دا قرآن غنطان دی جدائی کئی پمینز دا اللہ پمینز دا حکم دا اللہ و حکم دا رسول عنہ کے دا اللہ منی و دا رسول عنہ غن منی دارے و جدا جدا صفت شو اولائکا هم الکافرون حقا دیوانے فیصلہ فتوہ کئی دا کسان دی کافران دی پاک کافر حق کافر حقم کافر نہ حق مانے پوخ کافر حق ہے حقاق سے بھی ثبوت کوئی دزون پاک کافران دی دادری پنجم خصلت سے کتابی پوخ کافر نمیانسی تخویف یا بشارت چار کرے منگدہ سے کافران لازاب رسوا کا ان کے اور چاچی مان لڑو پا اللہ پر رسولانو تخدے حکمنا منی در رسولانو منی اور جدائیم نہ کئی پیون زی چاہ در رسولانو کے تا کسانو ذرے اور کئی با اللہ دی تصوابو نظرین اللہ رے بخون کے مہربان تے ذکر چلی کتابیانوں کے نیکانوں مشتکن آل عمران پر کے فرق بیان کرو دو قسم ہے وہ سے سلکال الکتابیں سے خدا کا قبائح ہو تا قبائح پکیو پکی چرال پر رسول بانوں سے اعتراض گئیں یسلکال الکتابیں ان تنزل علیہم کتاب من السماء واریستانا کتابیان پائنات سران چتروڑے پریبانے غن کتاب دا برینا دا غفتن دائی دا سوان دائی عنادی دے چمون بتالے منو چی موسیٰ علیہ السلام تا تورات پیوزے اور کڑے شوئے دیں نو تالدم قرآن پیوزے در کڑے شیگا انتو نزل علیہم کتاب من السمان سورت تو نزل ہے خود لگ لگ ترے کنا منگو ایلو دت تو نزل پمان دتن سے دادے اوبل پمان بانے راضی تی ہوئی پیوز ہے منگل کتاب روڑا دا آسمان نام دا طلب کئی دی لیکن اینا دنے کئی علی بونگا من دا شپگم خصلت تے جد نبی نا نادن تپوسو نہ کہیں و نبی بانے ترازو نہ کہیں منگ ویلو دلے سوال دو جواب ہوئی یہ الزامی جواب و بد تحقیقی جواب الزامی چی ددی دینا شوروں کے فقط سالونا آغا عذابا علیما پوری بزی یو سلیوش پیتمان پری کے بددی قبائح ذکر دی اسباب دا تحریم الطیبات با پکی ذکر دی روستو بیا تحقیقی جواب راجی دا الزامی جواب والے مخکر کرے دیں دا تا طریقہ خی چکرستان یو سرے نازی تا پوس گئی نو عنادی سڑی لرا الزامی جواب ورکوا شرمندہ کوا ہے جب تا پوچھونا کہ ہمارا زان تا ہوگو رہا تو سے کہیں کہ خوخہ دین بیال تحقیقی جواب ورکا گنی مور کا دیکھ قرآن دلتا کہ الزامی جوابات شروع کر فقط سالو موسیٰ اکبر من ذالک
دی غوخته د موسی علیہ السلام نا غټه خبرې زدینم غټ اعتراضونه په موسی علیہ السلام کړو دا زاړه خلک دی خپل نبی باندې د اعتراضونه کول دی کوي په انبیاء دا اعتراضات څنګه وتویلو مونږ ته خیا خدای ښکارام وګوره څنګه ناروایي وقره کې تیر شو ویلو اتشارن الله جهرتن مونږ ته خدای خیا ښکارای بالکل ادب من 350 ساعت کے ویلو بقا انہیں وہ دیلر تندر پر سبب دری ظلم دری دا ظلم ہوگا تو خدای ذات پر آ گئے ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات ثم غور ایک جراجی کا نا بحر محیط لکی للترتیب فی الاخبار لا فی نفس الامر اسی سمنا تاخیر ذکری وائی دا دا نفس الامری ثم ننے جا کار ددین رستو داغینا مخیو نہ ترتیب کی فرق شترے صرف پر ذکر کی دا تاقیب دا پار راوڑ بیاو گورا بیا دام اور دین ولے اس خیر پخدائے پسائن اجرالو دی تخکار دلیلنا دا توحید پسنگا ما فیو کو بیا ددی گنانا پس ابس دا توبے دریم ما فیو بے توبے نہ ہوگا توبے ویس تمگا معاف کرو دام بقرہ کی تیر شو یو صورت کے اللہ بد صورت را غنڈی بیا اور کڑا منگا موسیٰ علیہ السلام تا غلب اخکاریا دلیل اخکاران سلطان مبین دا موسیٰ تو یو خانساوا چخکارا موجزاوا اگر توحید دا پار پورا ہو کر یو دا موسیٰ علیہ السلام غلبہ حیبتو یو موسیٰ و خلق بتین بیر دل ولی بتین یر دل نبوت نے مخ کی یو پسوک بانے والے یو ناغمڑ شو رستو تدی یر دل نے یو بھئی یر غٹ گناہ کرے یو دا ټول دا فرعونیان مرګرو کړ الکه خېکړی چواله روب قائم شي خان روب قائمو پر داغه نه روب فرعونیان به تیم یریدل چې د سوق نظام ساته بنی اسرائیل تیم یریدل دادری قباحت قرآن پغم خدا وم داو چې سالو موسی اکبر من ذالک وم اتم دارے چې تخذ الليلام مانا د سخی عبادت تے کڑا تم خبریں کہ ہوئی بولو گورا اور تکڑا مونږ د دې پاس تور غر به سبب اخذ الميثاق وثبت اللوز غسل ذرینا غر په مولے پور تکڑا لازم تغسل کا غر په خسڑی پور تکی او ناکارو کنا خبيسانو چاہے بقرہ درش پتایت کی ویلو مونگا دیتا دروازے تور ننو زیر سجدہ کون کی مخی تیر شو چیٹ ورننو زیر خدای تعظیم کوئے مونگ ویلو دیتا تاسو عدوان میں کوئے زیادہ میں کوئے پرزد خالی کے آغت سے مونگ دینا مضبوط لوزم ست دار فانا چرے نہم قباحت تے سورے پیر پاس اکڑو کنا دانور کو صرف احوال ذکر کرل نقضوت ذکر گئی فبما نقضهم ميثاقهم پس په سبب د ماتولو د دې لوز بل دغه لوزونه بیا مات کړل چې سجده کوي نو هغه مات کو ماوتلو سبب کې ودوان م کوي نو هغه مات کو ټول مات کو فبما نقضهم ميثاقهم دا لسم خصلت ده چتی لوزونه مات کړی دا ناقضین احدی دا لوز ماتون کی وکفرهم بیاات اللہ بل سره کفر د دې بیاات الله لوزونه مات کړی بل کفر کړي دا الله پایتونو خدته پیر اورف بما دا به سببیه ده دې لپاره به مسبب پکاري مسبب کم دے راځي
ورست لرشا حرمنا علیہم طیبات وحلت لهم آغا حرمنا چرے مسبب دے بے تحریم الطیبات کو یہودیانو شو دائر پارے سو اسباب سابقہ تا اسباب متاخرت ذکر گئی دغا اسباب چری کنا منگوے دا خبائث ہم دی کنا قبائح ہم دی دی بے سببیہ ذکر آوڑی را تیز زرین ہم کہیں نا آخ قطع میل مانا راگری ہے قطع لڑ تیز زرین مانا کفر بیعت اللہ دائی ولسم خسلت او جدد انبیاء لنا بغیر دا جرم نہ رہے دولسم وقولیم دا وینا دری چی زمگزرونا غلفن زمگزرونا پردو کیا زمگزرونا دا علم نہ ڈکریم دا دیار لسم گڑے ڈکتے دا علم نہ دکی وہ اس سے علم ہوئے بلکہ مہر والے اللہ پائی بانے پس اپس دا کفر دریم پس ایمان نروڑی دی مگر لگ فتبا اللہ علیہ بکفرم دائم پت خصلت سوار لسم چیزلون مہر زدری وہ کفر والے سبب دے کرے بین نسم دارے فلا یمنون الا قلیلا ایمان دی وبکفرم وقال ملا مریم بختانا نظیما دا مقیم کفرم تیر سے ہوتا ہے دوبارہ کا اعادہ بہریات دا کفر جدید دے بل دا عیسیٰ علیہ السلام پر دور کی بیا پکی دارا اشارہ کی دی کہ تاریخی مسلسل قباحتون راغلی فسبب دا کفر در عیسیٰ دا تفسیر وقولیم جوڑول دری پا مریم بانے بختان ویم قول ست یفترا تقول داش پاڑسم خصلت پا مریم بانے بختان تڑلو چتا زنا کڑے لے اول سر کی مرتویلو بیا بیرو سار وقت ویم اول کی ویلو آگے صفائی کڑے وا لیکن بیا دیتے نہ صبر دل کا اول سر کی ویلو سورہ مریم کی راضی وہ اجتماعات آتیشتم 27-28 قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا یا مریم دار سے ناروا اکڑل دار سے چلو کو غی اور تے وقت کے رہے بی بیا کلم ان لگ بختان تراشی کو دا واللسم دارے و قول منا قتلنا المسیح عیسی ابن مریم رسول اللہ دا وینا دریدہ چمون وجلد مسیح عیسی ابن مریم وردا و قول دلیل پرے بانے چی عیسی نرے وجلے ولی کہ وجلے نمخی و قتلهم الانبیاء کی براغل ہوگا سلطب امویلی چی و قتلهم المسیح قتلهم المسیح قرآن ندی ویلی و قولهم ویلی دروغ پراپیگانڈائی شروع کرے دا چمگا مسیح وجلے رے دروغ بعض خلق کوئی دا جدا مسیح دے کنا مسیح عیسیٰ ابن مریم بلے دا بلے اللہ دا غدے کنا چکم زما رسول اللہ دا غد قتل دائے کئی دی دا دائے کئی لیکن دروغ دی دی ننے قتل کرے اغلرام نے پانسی کرے اغلرام سواڑے نفی کرے لولے دو دائے بعضی خلقو یہ قتل شہر دغسی بطورے وجلے نے بعضی نا برا پا پانسے بانے خیجولے نے بلا نقطہ و تاریخ کی لکلی دا یہودیانو عقیدہ دا چی عیسیٰ علیہ السلام پانسی شہر و قتل شہر پا پانسے مرد پائے عیسیان بے غیرت ہوئی نا پانسے تے خیجولے انو بیر آکوز کو نقطہ بیام مرشو
ژوندې را کوز کو او زخمی او غریب نو بس بیا ختم مړ شنه دو خبرې وې کنه الله ذکر واړه نفي کوي قتل کړم نه لکه څنګه چې يهوديان وایي قسم 500 تن نه خېجول لکه څنګه چې عیسایان وایي سره ډو خېجولم نه درو وایي واړه ولكن شبه لهم سمان شبه یا خدا فعل هغه دی چې فاعل د دې ماده ده کله کله دا صيغه کله کله فعل او فاعل ښکارا نه سشي ماده فاعلی کنه امن دغه ته چاہے ته چې په قطبی کې وای چې الله دار او تسلسلا دار ضمیر چا تر راځي او تسلسل په ضمیرون نه پوي دې من دغه ضمیر نه مالی چې دار ضمیر چا تر راځي ویلا الله دار او تسلسل لکه ماده فعل دلیل هغه فاعل لکنه الا الله دار من لازمت دور لازمت تسلسل دتم له شبهه لیکن وقع شبهه علیهم واقع شعر شک پریبان نے دا طرف دا مولیانو دا دینا ہم خبر آسر کیا نہ قتل شعر نہ پانسی شعر دا مولیانو آنسی پراپی گنڈا کڑے دا یہودیانو مولیانو دا عیسائیانو پادرانو کہ قتل شعر نو خلق شک یہ چوری کا واقع شعر شبہ شک پریبان یو دا مانا مانا دار چ شبہا ضمیر راجیر مقتول تھا راجیر ضمیر عیسیٰ علیہ السلام تھا ولیکن شبہ لهم شبہ منا القیا شبہہ لهم علی الغیر او ورزول شو د مشابهت شکل پبل باندې د دې لپاره سره په شکل باندې پر سره متشکل شو عیسی علیہ السلام یې سو غواړي چې جنت ته لړشي چې الله زما شکل باغ تواغوندي او خلق به پانسی کی یو حواری پکې او ذبح حکم لیکن شبه لهم وګوره د لیکن چې اثبات داغي چې د مخ کې نفي کړه ما قتلوه وما صلبوه ولكن صلبوا من شبه لهم بمان دای پان صاحبانه خېجو له هغه څوک چې شکل جوړ شو دي د پارا حضرت عیسی نو بلکہ شبیہ عیسی ہو شبیہ عیسی چرے دای وجلره عیسی نه دی وجل نن مرزائی ځان ته شبیہ مسیح وای وای کته شبیہ نو تباغي وجلې تو بیا مردار شبیہ عیسیٰ کو مڑی عیسیٰ نہ مڑو شبیہ عیسیٰ مڑ دے اتے ہوئی عیسیٰ مڑ دے شبیہ عیسیٰ زیم ہوئی در ہو گئی وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ لَفِي شَكٍّ مِّنْهُ یقیناً کسان کے اختلاف ہے پبار عیسیٰ علیہ السلام کے خامخواہ تم پر شک کی دی داغت قتل نہ اختلاف ہے سو کوئی اگر نبی رے سو کوئی ولد الزنا رے سو کوئی عیسائیان دی یہودیان دی لیکن بڑا شکیان دی پا قتل کے خان یہ یقینی خبر نشی کو لے ما لهم بعلم نشتہ دی لرب پر خبر بانے سے دلیل سے یقینم نشتہ الا اتباع ظن الا یتبعون اتباع ظن ما سواد تابدارے دے گماننا گمانی خبری بس خلق ہوئی دا سے یہ عیسائی نہ تپوسو کے بلنا بل بانے باوالا اور کی پلان کی ویلی وما قتلوه یقینا ہر کلے جدی ظن پر روان دینو پتہ لگے کہ وما قتلوه یقینا دا یقینا ولے منصوب دے وما قتلوه یقینا یو خدا مانا وما قتلوه نو قتل کرے دی حضرت عیسیٰ لرا
یقیناً مانے حاض قال هذا قولا یقینا ویل دے اللہ دا خبر یقینی خدای دا یقینی خبر کړي چې بیا وجل نه ده. قال الله هذا قولا یقینا دویم دار ما قتلوا الذي شبه لهم ان عیسی یقینا نه قتل کړي دی هغه مشبه لره یقینا معنی کله چې قطعونو د دې په یقین نو دي چې وجه کنه د دې دا یقین نو چې دا عیسی وجه نه وجلن څه شو بیا دی وی ٹھیک دا انہوں نے قتل کرے اس میں بیان مقام را گئے یو یہودیانی یو عیسائیانی یو قادیانانی اگی وی خپل مرگ باندې مړ دی په کشمیر کې قبر دی کشمیر کې ډېر قبرونه دی وای پتہ لګي حالت مړ دی پر رفع الله الیه الله اینا بلکہ اللہ هغه پورا پور تکڑے ځانتا رفع کے مخ کے تیر شو رفع پاغ وقت کی رفع مکانی دفار راضی ثانی مفعول سرے الہی الہ چیلا پکنے نو رفع دے عزت ہی بیا ٹھیک ہے مخ کے تیر شو رافع کا الہیا اتم علاج تک دلتم علاج تن دا رفع مکانی دا چت مکان تے بوتلے دے الہ لاخ پر دے تبوتلے جس طرح اسمان دا الہ اصل کی طرح الہ سمائی ہی پل اسمان تے بوتلے جس طرح اسمان نے بیا پر مقام کی تو خلق دی اعتراضوں نہ گئی گورا جملو تا بازی ہوئی چھ مڑا برا گورا طبقہ دا وور طبقہ دا واگانی برا گیس نشترے برا ہوا نشترے نیو انسان با برا سنگزی خطنے چی روسیان کرنا جاس خیجی سیاران نزان سر اقبل کے سوڑی اللہ وکان اللہ عزیزن اللہ تعالیٰ دے زور اور پخپل خیجولی شیم تاسو گیسون تا عجت نشتا مرزان راللوی گورا تاسو ہے چی سائے پور تکڑے دیں دا خود تاسو دا نبی نے جد بہت کنا تاسو دا نبی مانے محمد رسول اللہ علیہ نا پور تکاو حکیمن اللہ حکمتن والا رہے چھو کار کئی نو پا حکمت کئی حکیم مانے سو کے اعتراض ہونے کئی وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ نشتر کتاب والا نسوک مگر خامخا ایمان بروڑی پا دا مخیر مرگ ددنا ورز دا قیامت بئی پدیبانی گواہی ورکا ان کے دا سوک دے ایک غورت توجی دادت ابو ہریرہ رضی اللہ عنہ پا حدیث سے مسلم کی راغلے اغدان نشتر کتابی مگر ایمان بروڑی پا عیسیٰ علیہ السلام مخ کے دا مرگ دا عیسیٰ علیہ السلام نا حضرت عیسیٰ لامڑ نہ راکوزی کے مانا پاغو کی چکم کے تابعانی آغی و ایمان روڑی آغا وقت کی چیئے دے سکنے چیو سو ایمان نہ روڑی آغی ویدہ قبل موت دیویری مانے بعد نزولی لیو من النبی قبل موتی بعد نزولی قرآن ثابت شجاعت عیسیٰ مڑ نہ راکوزی کی بات نور داشر ضمیر تبھی آخری نبی تراجے کے قبل موتی کتابی تراجے کے یا ضمیر عیسیٰ تراجے کے قبل موتی ضمیر کتابی تراجے کے نہ بانے پورا مقصد نہ آتی اور حدیث سر مطابق ہم نہ یوم القیامت یکون علیہم شہیدن دام دادت عیسیٰ شان سرخائی جس سورہ مائدہ کے بعد شہادت راضی کر ورز قیامت بانے آغا بئی پتی بانے شہیدن گواہی ورکا ان کے ابرائشی مائدہ کی گواہی بورکئی سنگا ما تم توفیم یا اللہ صاحب گواہیم جسو پوری وم اب تبرازی اوصل واللہ سیاد کے دامیان کی دارت عیسیٰ دا خبری تفصیلی خبر آؤ تی قول کئی جم گئی عیسیٰ و جلد دروغ مرنے فب ظلم
پورا خبر خدا اسباب شور ہوگا مینس کی چکل ڈیر وقت دیر شا نہ بے سببیہ بیا معات کرنا لفظ معات کی کر دیات ہے بہت دیات توجی فبظلم من الذین ہادوہم پس سبب دا ظلم دا یہودیانوں دا طرفنا نہ کہرا ظلم دے ڈیر چیز ظلم نے ہوکر حراش اس میں سبب ذکر کا فبظلم دات لسم قباحت دے حرمنا علیہم طیبات وحلت لهم حرام کرمون پدی بانے مزیدار سیزونا چی حلال چیو مخیدی لرام دا مزید سیزونا و طیبات لیکن لدے خبائث و دوجن پی خدای بن کرل اللہ کا حرام کرل کا سورہ نام اصل 5 سلوے شپک سلوے وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما ذي ظفر پہ حرام کرل واو گڑ بیزوں نے پہ واضح حرام کری ذالک جزیناہم ببغیہم دادری ظلمون وجہ کا دائت تو یہ بات ہوئی نور اسباب مشتر باقی وبصد من سبیل اللہ کثیرا فسبب دے جاڑی خلق دفدے دلارے ناڑے دین لسم قباحت دے شلم دار وقت مربا اغسد دی سدون لرا و حال دار چائن من دیم دا مولیان سدونم کئی اور من دیز دینے چمکوئے تورات کے منشتا قرآن کے من یہ اشتم آخری اگورا جنوڑا غٹے ناروا ناروا خریدی گورا معلونا دخل کو پناروا تاخیری قباحت دے رشتہ نو پیار کرے منگا دپارا دکا کرانو ددینا زعبدرنا منہم ایسے کرے مخی منگویلو آل عمران تقسیم کرے مجان پا قسمنی کتابیان ساغدی چپ کفر بانی باقی پاتی دی منہم اغیل عذاب دے اور سچری نور دی لیکن راسخونا فی العلم منہم چل کر لیکن پاخ علم والا ددینا پوخ علم آگئی مخی تیر شو جو متشابہات پسیندی محکمات تو تابع کر ناغا سی معاہد دے والمومنون تیتات و صفت الصفت ہوئی داراسخون سری ایمان لرون کی ریچ ایمان لری پائے کتاب جنازل شہر تاس و پائے جنازل شہر ستانا مخیم کتابوں نے تو خدای ٹول مانی والمقیمین الصلاة السائن والدیا خلق چی پابندی دا مانزم کئیم سائن والد دیتا سائن والد ذکر دیتا منصوب ہوئی اللہ الاختصاص خبر اب مرفوع آ روانا دا ادایو زیب کی منصوب کولے امدح المقیمین الصلاة آفرین شپری اذا عجیبت صفت سے بکی نور خواغا حالت رفیدے والموتون الزکاة زکاة نمور کا ایمان لری پا اللہ پر رستنائم اولائک داس علماء چی کتاب والا سنوتی مجرن عظیمن ورکو بدی تلوی ثواب او خلق دا یویش قبائح دا ټول دل ذکر کړل چې تپوس کئ چې پمنګ پیاوځي کتاب راوړه د شکل څخه دی وګورئ د حال ته وګورئ چې تاسو څنګه خلک دي عیناتی تپوس کئ او یې تاسو غوسه شئ خانا دې دراشه او تحقیقی خبر راوړه ان اوحینا الیک ربط دار تفسیر قرطبی ربط بیان کړي متعلق بقول یسلک علی الکتاب دا سر متعلق دے یسلک علی الکتاب سر متعلق دیوئی دا کتاب پیوز ہے ولی نراوڑی جواب دانے یقیناً منگا وحی کڑی دستا تا پشان تدائے چی وحیم کڑی ونوح علیہ السلام طول انبیاء تچداغن رسوم وحیم کڑی و ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام اولاد داغو عیسیٰ علیہ السلام ایوب علیہ السلام یونس علیہ السلام ہارون علیہ السلام
سلیمان علیہ السلام سمانا تی انبیاء ته چې کوم وحی ما کړی دا اغم تدریجن وانو دغه ما تاتم کړی دا تدریجن لګ وحی تا وحی د مخکنو انبیاء د وحی په شان ته دا وحی کا مثل وحی الانبیاء سابقین موسی په کیسه کونه وی چاغت ہے راضی کا نا دا جدا تفصیلی جواب ہاں ورکڑو منگا داؤد علیہ السلام ته زبور دا یو کتاب حضرت داؤد ته ورکڑو په یو ځای واو زبور کتابوں زبور آگے تو یہ احکام پکې نہیں دا مقصد اغم په یو ځای ذکر کړو چې احکام پکې نه وو پائے کې صرف زواجر پائے کې مواعظ و حکم ہم څنګه په یو ځای ورکړو ورسلا قد قصصنا عليك من قبلهم رسلا سره وارسلنا رسلا یا اوحینا الى رسل وای کړي ما دې رسولان ته چې ما مخکې تاسو بیان کړی دي مخکې سورتونو کې هود علیہ السلام صالح علیہ السلام شعیب علیہ السلام لوط علیہ السلام کسان ذکر دی چې په دې آیات کې نه ذکر کړی دا موږ ویلو قرآن کې نمونه غسی د ویشتو پیغمبرانو ورسول لم نقصصهم علیک رسولان دی چې موږ بیان نه کړې پتا باندې قصې ویلي قص حالات یو تنری بیان کړي پیغمبر په عالم نه یو شماره بیان و دي شماره خو چرته روایت کشتا اگر چې ضعیف روایت دي 1,40,000 دي 343 پکې رسولان ني حدیث ہے بھی ذر دے وہ تفصیلی احوال خو نه دي بیان کړی دای او دام اورا خبرې کړې الله موسی علیہ السلام سره خاص خبرې سری جملے سره بته مانا تا مونږ منو چې موسی علیہ السلام له کتاب په یو ځای ور کړو دا یو خبره شی و نو رواه و تلګ لګ کړي و دا تفعیل بیا دل راوړو بای تفصیل تدریج د پاره کلمه کې خبرې د تور نه مراد وحی تدریجی مراد ده نور خبر اللہ موسی علیہ السلام سره لګي کړي رسولن نام اخر رسولن بدل بیان د حکمت ارسال رسول گئی درې حکمت بیانې رسولان دی لګلي مونږ زیر اور کون کی یرا اور کون کی پیغمبران اللہ دنیا تول رو لګل لئلا يكون للناس على الله حجة بعد الرسل دې د پاره چې نه خلق لره په الله باندې عذر تو بہانه نه پس را لګلو د رسولانو نه حجت باندې مونږ کړي دا دلته حجت څه یو عذر او بانا خلق عذر او باناونه کی سبا عذر وسنګ کوي سورۃ طه کی عذر اتراجیو سر صدور درشات 134 ولو انا اهلكناهم بعذاب من قبلهم لقالوا ربنا لولا ارسلت الينا رسولا كما بمخ عذاب را لګلې نصیبهم یا رب تعالی مونږ ته رسولان را لګل صاحب باندې کړو سورہ قصص کې وګورئ وصلوي خیات قصص 47 ولولا ان تصيبهم مصيبة بما قدمت ايديهم فيقولوا ربنا لولا ارسلت الينا رسولا كمصیبت وترسدل نه بیا ودی یا رب تاولی مونږ ته رسول نه را لګم مستعایتونو تاویداری کړې دې ته عذر وي ګور حجت دلیل ته نه وی ولې کله رسولان نه را لګلې بل فرض نو چا په خدای دلیل نشه پیش کوله په خدای دلیل نه پیش عذر بر عذر خدای ته چونکه ډیر محبوب دی نو دیو جن الله عذر زائل که چې سبا ما دخلت پانیونه کی جم نو خبرم دل الله زور او حکمتونو علیهم
لیکن اللہ اصل جواب استارے کر انگویلو دا جواب تحقیقی سرو لگا لیکن سمانا مانے انتم لا تؤمنون بهذا الكتاب لیکن اللہ یشهد تاسو بدی کتاب ایمان نہ روڑے ترازونا پہ گواہے لیکن اللہ تعالی گواہی ورکی پائے کتاب چتالے نازل کرے رہے تے نہ مانے کو خدای کو منی کر اللہ پہ گواہ رہے سنگے نازل کرے انزلہ بعلمی نازل کرے دا کتاب مشتمل لے پہ علم دا اللہ بعلم ہی مانے متلبسم بعلم پدی کتاب کی دخدے علمون دین دخدے کتاب سی دخدے علمون کتابی کا یومان دارا مشتمل لے پہ علم دا اللہ وان لے یا انزلہ بعلم نازل کرے دینو دا نازل والشریف دا بعلمی دخدے پہ علم سر دین اللہ علم نے چی پکمت طریقہ بانے نازل ہولے چی ناشنا عبارت ہولے خیرے ناشنا الفاظ ہولے خیرے عجیبت ترتیب اور کرے رہے دا نزولی ترتیب تیرے بے علمی ہی دا خدای بے علم اللہ گوارے پدے یاد رے مانا انزلہو منی لے کا بے علمی ہی اللہ دا کتاب سے تالر آلے گلے رے نولی آلے گلے پا سبب دا علم دا اللہ پتابانی چتت دے اہلویم عالماً بینکا اہل لہو آل دے لینزال ہی لیک ملائکم شہادت ورکی پا حقانیت دا قرآن وکفا باللہ شہیدہ دے کفار اوڑاتم کفار بس کافی دے اللہ تعالیٰ گواہی وردوں کے آخر کو تخویف ان الذین کفروا اعتراض کرے ولا تفق بیام نمانی اللہ یا خلق دی کافر وصد عن سبیل اللہ خلقم بندی دخلے دلارنا متعدی کافران نی یقینا لا گمراہی پہ گمراہ لریم این الذین کفروا وظلموا یقینا آئے چی کفر کرے رہے وظلموا حق پٹ کرے رہے ستا ظلم دالی کتاب ظلم ہے مخ کے خلق صد عن سبیل اللہ تو خدای دلارے بن کری دلتا ظلم مانے حق پٹ کرے رہے نہ دے اللہ چیدی تصبخنوں کیوں ندی تا ہدایت ورکی دلارے ما سوا دلارے دجانم نامے شبی پائے گے دا کار پا اللہ آسان دے کتا سے خلق جانم تبودی یا ایوہ الناس آخر دا صورت کے مہمہ امور روڑی اس کا صداقت رسول توحید صداقت کتاب اگر دار ابتدا سر متعلق اول کی ویلو یا ایوہ الناس اتقوا ربکم صورت اول کی یا الناس کا یو آواز کرو جدا خدا نہیں راو کہ ترتیدہ پوری دا بیان کیوشو ندا ٹول اتقوا یا ایوہ الناس قد جاکم الرسول بیابو یا ایوہ الناس قد جاکم برہان آوازن اور قیام